نی مئے سرا واجب ہمشی کہ ما بزانیں کہ اے بدعت چہ کجا جوڑ بیتا، اے مسئلہ چہ کجا در اتکا۔ تو اشی ء بزان منی عزیز کہ اے بدعت کیا اولی جوڑ کتا؟ شیعہ جوڑ کتا، آیاں گوشنتے الفاطمیین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات ء چہ 400 سالا رند اشاں اے بدعت جوڑ کتا۔ خالی اے بدعت اشاں جوڑ نہ کتا، اشانی گوما دگہ پنچ مولد اشاں جوڑ کتا اور بدعت ء جو اے میلاد نبی صلی اللہ علیہ وسلم ہمشان تہا شمار انت گوں۔ ہمے ششیں میلاداں تہا کہ اشاں جوڑ کتگاں، اے شیعہ بیتگاں۔ تو مرچی ہر یک مسلمانے گوشی کہ من میلاد منائیناں، تو ما آئی ء ہمے چیزا گوشیں کہ تو کئی رندگیری ء کنگا ئے، تو کئی اتباع ء کنگا ئے، تو کئی تابعدار ئے مرچی؟ تو مرچی پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع کنگا نہ ئے، تو مرچی صحابہ کرامانی اتباع کنگا نہ ئے رضوان اللہ علیہم اجمعین، تو مرچی تابعینانی اتباع کنگا نہ ئے رحمت اللہ علیہم اجمعین۔ تو مرچی چاریں امامانی اتباع کنگا نہ ئے رحمت اللہ علیہم اجمعین۔ تو مرچی شیعہ اتباع کنگا ئے۔ ہما شیعہ کہ ترا صاحب نہ کنت، ہما شیعہ کہ ترا گوشیت تو دوزہی ئے، آئی نظران تہا، آئی چمان تہا کہ تو یک دوزہی ئے، تو مرچی ہمائی اتباع کنگا ئے۔ تو مرچی کئی مشابہت کنگا ئے؟ تو ہمے شیعہانی مشابہت کنگا ئے۔ حدیث تہا کہ سنن ابی داؤد ء گا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ارشاد فرمائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ من تشبہ بقوم فهو منهم، ہر یک شخص یک قومی مشابہت کو، آ چہ ہما قوما ایں، آ چہ مارا نہ انت۔ تو مرچی شیعہ اتباع کنگا ئے۔